۽ اهو جيئن ته ڏيڍ مهينو ٿي ويو آهي هي وريام مائنر جي موري ٽٽي پئي آهي. ماڻهو تمام پريشان آهن ۽ احتجاج مٿان احتجاج ڪيو ٿو وڃي پر ڪنهن تي ڪو به اثر ڪونه ٿو پئي. تڪليف آ. هيء عيد به ماڻهن ڏاڍي ڏکي گذاري آ. پريشاني دقت ٿئي ٿي. ڪو بيمار بڙو آ هتان کان ڪراس نٿا ڪرائي سگهون. ڪو ڪٿان ڦري ٿو وڃي ڪو ڪٿان ڦري ٿو وڃي. سو هن موريء لاء اسان اڄ احتجاج ڪيو آ ۽ اڳتي به احتجاج جو دائرو وڌائينداسين ۽ هيء موري اسان کي ٺهرائي ڏني وڃي. هيء پل ٺهرائي ڏيو. آواز ڪڍو. هي پل ٺهرائي ڏيو. آواز نه ڪڍو. هي پل ٺهرائي ڏيو. هي پل ٺهرائي ڏيو. الشيطان بسم الله الرحمٰن الرحيم جي ايس ايم جي ڊاڪٽر قادر مگسي افسوس جهڙي ڳالهه آهي جيڪا 2 مهينا ٿي ويا آهن اڃا تاڻي پل جو ڪم اسٽارٽ نه ٿيو آهي هتان جا M P A, M N A ۽ chairman ائين ننڊ ۾ ستا پيا آهن ڄڻ ته هنن کي خبر ئي ڪانهي هي 2 مهينا ٿي ويا آهن ڪو هتان جو M N A, M P A Ghulam Mustafa Shah تون ڪٿي آهين هيء دوڙ قاضي احمد کي ملائڻ واري پل جيڪا اڃا تاڻي نه ٺهي آهي ڇاجي ڪري نٿي ٺهي ڪهڙو سبب آهي هي روڊ جي کاتي وارن جي مسئلو آهي يا چيئرمين جو مسئلو آهي چيئرمين به ڪڏهن هن پل تي ڪونه آيو آهي هتان جو جيڪو چيئرمين يو سي جو نمائندو جيڪو آهي اسان جو جيڪو هر مهيني 14 لک روپيا کڻي ٿو اسان جي بجيٽ کائي ٿو اسان جي ٽيڪس پيارون اسان هنن کان نوڪري ڪونه ٿا وٺون اسان هنن کان پيسا ڪونه ٿا وٺون اسان هنن کان زڪوات ڪونه ٿا وٺون اسان پنهنجو ڪاروبار ڪري پنهنجي روزي ڪيون ٿا پنهنجو ڪاروبار ڪيون ٿا پر اسان کي هي حقيقي جيڪو مسئلو آهي اسان جو پل جو آهي اهو اسان کي پل ٺهرائي ڏيو نه ته اسان جو هي احتجاج دائرو وڌايو ويندو. هي پل ٺهرائي ڏيو هي پل ٺهرائي ڏيو هي پل ٺهرائي ڏيو هي پل ٺهرائي ڏيو هي پل ٺهرائي ڏيو. ادا اچو هيڏانهن هيڏانهن اچو. پل ٺهرائي ڏيو پل ٺهرائي ڏيو پل ٺهرائي ڏيو پل ٺهرائي ڏيو پل ٺهرائي.